پريالو ڀرسان فيض ٻمنڊو ٿاڻي جي حد ۾ زر زمين ۾ بيٺل انب 40 کان 50 وڻ حفيظ ڀنگروار جا نامعلوم چور وڍي فرار ٿي ويا آهن. ڀاء Abdul Hafeez Sindh T V news سان ڳالهائيندي پنهنجا ويچار هن ريت ونڊيا آهن. ۽ اسان جو ان زمين تي انبن جا وڻ ڪپي ويا آهن، ڌاڙيل منٿليء جي پرچي به ڇڏي ويا آهن ته 10 لک رپيا ڀونگو ڏيو نه ته توهان سان اهي ڪارروايون پيون هلنديون، توهان جا انب هڪ به نه بچائينداسين، ڪل ڪپينداسين. اڳ ۾ به ٻه ٽي چڪر اسان جا انب وڍي ويا آهن، هيتري هاڻي به رات به آيا آهن، اسان جا انب ايڪڙ ۾ بيٺل انب ڪل وڍي ويا آهن. اسان جو اهو ئي چوڻ آهي ته اسان اعليٰ آفيسرن کي التجا ڪيون ٿا، آء جي سنڌ کي جيڪو اسان. وڃن ٿا انبن جا بار بار اسان جو نقصان ڪيو وڃي ٿو. پرچي ڇڏي ويا هيا اٺ ڏينهن ٿيا آهن اڳ ۾ ان مهل به اسان جا انب الاهي وڍي ويا هيا هاڻي به اڄ رات به اسان جا انب تقريبن 50 کن وڍي ويا آهن سو اعليٰ اختيارين کان اسان اپيل ٿا ڪيون ته اسان کي تحفظ ڏنو وڃي ۽ اسان جو هي نوٽيس ورتو وڃي اڳلي دفعي به اسان احتجاج ڪياسي اسان بار بار بيان ڏناسي ميڊيا تي ڪو به حل نه نڪتو ۽ ڪو به اعليٰ آفيسر اسان کان نه پڇا ڪئي نه آيو ئي ڏسڻ اعليٰ آفيسرن کان اسان اهو پڇا ڪيون ٿا ته اسان جو هتي سنڌ ۾ رهڻ اسان جو هتي جيئڻ حق آهي ته اسان کي جيئڻ ڏنو وڃي جي ناهي ته اسان کي ٻڌائين ته اسان هتون لڏو کنيون هليا وڃون ڪاڏهين سو اعليٰ آفيسرن کي ته ڇڙو ايم پي ايم اين اين کي پروٽوڪول ڏيڻ ۾ پورا آهن اهي ته گهرن ۾ اي سين ۾ محفوظ ويٺا آهن پر هتي اسان غريبن جو ڪو به تدارو نٿو ڪيو وڃي. روز ڏينهون ڏينهون هڪ ڏينهن ڇڏي ٻئي ڏينهن اسان جا وڻ وڍيا وڃن ٿا ۽ اسان جو نقصان ڪيو وڃي ٿو اسان کي ڌمڪايو وڃي ٿو اعليٰ آفيسر ڪو به اسان ڏي لڙي نٿو اچي ڪو نه پڇي ٿو نه ڳڇي ٿو ضلعي آفيسر آ امير سعود منگسي جڏهن کان به آيو آ تڏهن کان نقصان هتي ضلعي ۾ وڌي ويا آهن ۽ ماشاء الله اڳ ۾ سومرو صاحب هيو ته ڪجهه اڃا ٺاپر هئي هاڻي ته جيئن ڏينهون ڏينهن وڃن ٿا سائين کي چوان بدامنيون وڌنديون. جي ناظرين هينئر اسان ڀائو حفيظ ڀنگروار جي زر زمين تي موجود آهيون جتي هي ٻيو هفتو ٿيو آهي 50 وڻ اڳ ۾ انبن جو وڍي آ وري هينئر به 40 کان 50 وڻ انب وڍي آ آهن هنن جو اعليٰ اختيارن کان اپيل آهي ته هي پرچا خوري ڀتا خوري آخرڪار ڪيستائين هلندي اسان کي جوابدار جيڪي آهن گرفتار ڪري اسان سان انصاف فراهم ڪيو وڃي ڪيمرا ٽيم سان گڏ Niaz Ali Solangi Sindh T V news Pryalo.